چاہندا، میں اوں بحث وچ نہیں ونڄݨ چاہندا۔ اللہ دے فضل و کرم نال او لوگ ہن جیڑھے ترے قسم دے تقوے بیان کیتے نے علماء کرام نے، ایں عرس پاک دی پاکیزہ محفل دے اندر او جلوہ گر ہن۔ اللہ دے پیارے نے مختصر اوندی وضاحت کیتی جو تقویٰ اے ہے جنہیں چیزیں دا، جنہیں احکامات دا اللہ تعالیٰ اور اللہ دے پیارے محبوب نے آرڈر ݙتے، کݙاہیں رب تعالیٰ تیکوں انہیں کمیں وچ غیر حاضر نہ ݙیکھے۔ کلم الناس علی قدر عقولہم۔ میں تہاݙے مطابق وضاحت ٻیٹھا کراں تقوے دی۔ اللہ تعالیٰ اور اوندے پیارے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم جنہیں کمیں the order ݙتے، تیکوں غیر حاضر نہ ݙیکھن۔ او ہر بندے کوں پتہ ہے کہ نماز پنج گانہ فرض عین۔ صاحب نصاب زکوٰۃ فرض عین ہے۔ ڄاݨ ٻجھ تے نماز چھوڑݨ والا، حلال سمجھ تے چھوڑے تاں تھڄوں ایمان توں خارج۔ ڄاݨ ٻجھ تے سستی دی وجہ توں نماز چھوڑݨ والا، علماء نے لکھے، اے گناہ صغیرہ نہیں، گناہ کبیرہ ہے۔ جیندے اتے زکوٰۃ فرض ہے، زکوٰۃ نہیں ݙیندا، اللہ اوندی نماز ہی قبول نہیں فرمیندا۔ نماز فرض کیا، کوئی فرض دا تارک، فرض تے عمل نہیں کریندا، نوافل تے زور لیندے، اللہ تعالیٰ اوندی نفل اوندے منہ تے مار ݙیندے، فرض تے ادا نہیں کیتا، نفل ہی کھڑا پڑھدے۔ اے میں ہک مثال ٻیٹھا ݙینداں، جنہاں چیزاں دا رب نے، رب دے پیارے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آرڈر ݙتے کہ توں کݙاہیں اللہ غیر حاضر نہ پاوے، غیر حاضر نہ ہووے۔ کہ جنہیں کماں توں رب رسول نے روکے، اللہ تعالیٰ نے، اللہ تعالیٰ دے پیارے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے روکے، نہ رب تیکوں او کم کریندا ݙیکھے، نہ اوندا رسول ݙیکھے۔ اے میں تقوے دی مختصر تشریح کر۔ تقوے دی میں مثال ݙیواں سی، متقی دی مثال بخاری مسلم دی حدیث اور مشکوٰۃ پاک دے اندر بھی موجود ہے۔ میرے آقا نے فرمایا، پہلے زمانے دے اندر ہک بندے نے زمین ویچی تے ٻئے بندے نے زمین خرید گھدی۔ خرید کر گھدوس، ویچݨ والے کوں بائع آہدے، گھنݨ والے کوں مشتری۔ جݙوں زمین گھن گھدی، گھنݨ والے ایرا مارݨ پیا، مکان بݨاوݨ دی خاطر زمین تاں کھودی ہے۔ کیا ݙیہدے؟ او زمین دے وچوں سونے دا کلو نہ، پورا گھڑا ہوں زمانے دا نکلے۔ اے بزرگ ٻیٹھو نا، 80، 90 سال والے، ہݨ ہر شے چھوٹی تھیندی ویندی۔ او مٹکے تساں نہیں ݙٹھے جیڑھے پہلے زمانے وچ، ہوں زمانے دا گھڑا۔ کئی واسطے ٻیٹھا آہدا نا ہݨ، مولوی ہووے تاں ݙاڑھی ٹائٹی، نعت خواں کوں سݙائے، اول تاں تھڄوں پپو ہووے، ݙاڑھی ڄمی نہ ہووے۔ صدقے، صدقے ٻیٹھا تھیندا، صدقات دا نعرہ تاں ہے۔ بھاویں نانگ کھا ونڄس، آکھدے فلانے نہیں آوݨا۔ جیڑھا 60، 70 ہزار گھن تاں پیا آندے، تے میں نہ ونڄاں اوندی نعت سݨاں۔ نہ میں تہاݙے نال ڳالھ، تہاݙے نال میری کلام ہی کائنی۔ میں اپݨا رووݨا ٻیٹھا رونداں۔ 2، 2 ایکڑیں دا بڑے بڑے شہریں دے اندر میں ݙکھا سڳداں۔ اہل سنت کنے مرکز ہن، لیکن اتھاں پڑھاوݨ والا امام کائنی، قاری کائنی۔ عالم تاں اپݨے مقام تے رہ ڳیا، لیکن ہݨ اے شہریں دے اندر اے نواں عشق کجے نے، ہک ہک رات دے اندر 20 لکھ لا ݙتے سوں بے ریش نعت۔ میں قسم نال ٻیٹھا آہداں، کوئی بندہ اعتراض ہے کہیں کوں، میکوں آکھ ݙیوے، عالم دین ہووے۔ میں ہݨ اپݨے اہل سنت نہیں آہدا، کئی عالم دی، کئی مسلک دا آکھ ݙیوے جو رات عشاء دی نماز اوں نہیں پڑھی، نعت خوانے نہیں پڑھی، چاولیں پکاوݨ والے چڑوے نہیں پڑھی، کم کرݨ والے نماز نہیں پڑھی، شامیانے لاوݨ والے نماز نہیں پڑھی، ڈیک چلاوݨ والے نماز نہیں پڑھی، بانی نماز نہیں پڑھی، چندے ملاوݨ والے نماز نہیں پڑھی۔ اے محفل اوندے منہ تے ماری۔ وݙا گھڑا سونے دا، بڑا گھڑا ہا۔ او آکھیا، چلو مل پئے۔ مال میݙا بڑا مقدر والا۔ او جو جݙے ونڄے کیا، یا موبائل کوں مل ویندے، یا پیسے دا بٹوا مل ویندے رستے۔ بڑا نصیب ہے مال ہے سارا۔ شرعی مسئلہ ہے وے۔ جیڑھی چیز رلی ہوئی ملے، اوکوں آہدن لقطہ۔ ہاں، کوئی غلطی کرساں تے اصلاح فرمیسن۔ رلی ہوئی شے ملے، اوکوں آہدن لقطہ، او تیݙی نہیں۔ اوندا اعلان کر، مالک کوں تلاش کر۔ تے تیں تلاش کیتے، اعلان کیتے، کوئی نہیں آیا۔ اگر خود مستحق ہیں، استعمال کر، لیکن نیت ایہا کریں، جݙاں مالک آ ڳیا تے او مطالبہ کیتا، میں ݙیساں۔ خود مستحق کائنی وی، کہیں غریب کوں ݙیندیں، یتیم کوں ݙیندیں، مدرسے وچ ݙیندیں، مسجد وچ ݙیندیں، نیت ایہا کریں، اللہ، ثواب ہوں کوں ملے جیندی اے رقم ہئی۔ تیکوں ایہو جیڑھا ٻئے دی منڈی کنوں بچدا پئیں، تیکوں ایہو ثواب۔ تے کل کوں بندہ آ ڳئے، آکھے جی میں سݨے اتنا پیسے ہن، تساں اعلان کریندے رہ ڳئے، میکوں ہݨ پتہ لڳے، سال توں بعد، 2 سال توں بعد، 5 سال توں بعد۔ تساں کوں ݙسا ݙیو یار، میں تاں خرچ کر تے ہݨ تیݙی مرضی۔ اگر جائز رکھدیں تاں ثواب تیݙے کھاتے وچ، اگر توں آہدیں جو ݙے، میں آپوں جیبوں ݙینداں، ثواب میکوں۔ اے رلی ہوئی شے the order اے، اے شرعی مسئلہ۔ سمجھنا جی؟ جنہاں نال تے کوئی عقیدت ہے نا، جنہاں میں پہلے نے جنہاں دا نام گھن گھناں، انہاں کوں آکھو، صرف نماز دا کوئی مسئلہ تاں ݙسا چا۔ جیڑھی فرض عین ہے، پنج وار نماز پڑھدے سے۔ اگر آپاں ہیں پاسے ڳیوسے، ول اے نہ سمجھیں جو اپݨے مدرسے آباد ہوسن، عیدگاہیں آباد ہوسن، مدارس آباد ہوسن۔ بلکہ ہݨ تاں چکر اے پئے ڳئے وے، جیندی تھوڑی جی ٻال دی سُر ہے، او رابطہ قائم کرݨا، میں ناں نہیں گھندا، کوئی جنرل مسئلہ۔ حضرت میری آواز ݙیکھا سݨو، میں کہیا آؤ، اصل نال چند ݙیہاڑے تھیلے چاؤ، جو تیکوں لوک نہ چاہن تاں ساکوں ماں ہی نہیں ڄݨے۔ پھل وے پھل، پھل وے پھل۔ او بھاویں قاری صاحب ہے، ناراض نہ تھیسن کوئی ٻیٹھا ہو۔ میں انہیں قاری کوں آہداں جیڑھا اتھیں محنت کریندے وے عوام دے سامݨے، نانگ کھاندی تیرے مدرسے وچ طالب سکدے ٻیٹھن، 5 منٹ نوی ݙتے۔ میکوں پتہ ہے۔ میں ایں فیلڈ دا بندہ ہاں، میں ہک ݙیہاڑے نہیں، ݙو ݙیہاڑے نہیں، چار ݙیہاڑے نہیں، 51 سال میں، میݙا تعلق ہے مدارس نال، جیڑھے اتھاں زور پئے لیندے ہوندن۔ سانس لمبا ہووے، داد لمبی ہووے، ہکے سانس جتنا پڑھے، بادشاہ والا ڈبل پڑھے۔ اچھا، ایویں ساݙے والے۔ اے کوئی نہ نبی سئیں دی سنت ہے وے، نہ صحابہ دی سنت ہے وے، نہ تابعین دی، نہ تبع تابعین دی، نہ ائمہ کرام دی۔ بھاویں اساݙے پڑھدن تے بھاویں انہیں دے پڑھدن، اے پتہ نہیں اے بدعت شروع تھئی کتھوں۔ قرآن رواں پڑھو، بس ٹھیک ہے۔ بڑی ہک ہک نا ثبوت ہے پیا تے میکوں ݙکھا ݙے جو واقعی فلانے صحابی ایویں پڑھدا ہا، ہیں طرز نال، بالکل پڑھدے مخارج نال، بڑا سوہݨا کر تے پڑھدے ہا۔ ہاں، کہیں کوں ضرورت ہووے ہا، بڑا دفعہ بھی تکرار کرا لیندے ہن، پکوا لیندے ہن، مگر اے جیڑھا ریورس گیئر مریندے نے، چلو میں آکھدا بدعت حسنہ، میں ہݨ بدعت سیئہ نہیں پیا۔ بہرحال، ایں پاسے تاں بڑا توں زور لئی پئیں تے ولا ہوندی۔ درسگاہ اچ ونڄے تاں ہوں حضرت صاحب پچھو، 10:15 دا قاری صاحب چوکھا ٹائم ݙیندے مدرسے وچ۔ رات دے سئیں آندن، ولا ایہو پتہ لڳدے جو کار صاف تھیندی پئی ہوندی ہے تے ولا ہوں کار اچ پئے جلوہ گر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے حضرت صاحب ابن سیرین میں تو زبان پیا سݨائے۔ فرمیندن ڳاوݨ دی طرز وچ۔ میݙے آقا فرمایا، قیامت دا نشانہ ہے۔ اے ہݨ دے بارے سرکار فرمایا، ایسے قاری ہوسن۔ قرآن پڑھا رہسی تلے۔ بھاویں او نعت خواں ہن تے بھاویں قاری قرآن ہن، جیڑھے گانے دی طرز اچ پڑھدن، اتھاں رحمت نہیں وسدی، خدا دی لعنت وسدی۔ نعت تاں پڑھے مدینہ یاد آوے۔ کیا تاں میکوں پتہ نہیں، میں قسم نال آکھوں، میکوں کوئی علم نہیں۔ میݙے نال ہک اڄ میں پہلے گھن تے آ، نعت پڑھدے کھڑے، میں فوراً آہدے سی، فلانے ریکارڈ دی طرز کھڑا پڑھدے۔ میں کہ تیکوں پتہ کہ میں اگر تساں دا ایہو میں تاں سݨدا رہ وینداں نا۔ اے حضرت صاحب، ایندی پرچی ہے، اے ہیں واسطے آئی کرے، فلانی نعت سݨاویں، فلانی نعت سݨاویں، فلانی سݨاویں، او طرزیں والا۔ بھاویں سرکار دی نعت پڑھے، میرے آقا دی نعت پڑھے یا قرآن پڑھے، اللہ دی قسم ہے، سرکار دی ذات نعت پڑھے تاں مکہ مدینہ یاد۔ جی صحیح۔ نہ پتہ کجھ میکوں کجھ تھیسے، کیونکہ میں تہاکوں نعرہ ہی کائنی مراوݨا، میں تہاݙے کول کوئی چندہ ہی کائنی منگݨا، ٹھیک ہے نا جناب؟ اے آکھساں اللہ واسطے، میں ہݨ ٻیٹھا رہ ڳیا، بڑی خانقاہ تے میں پہلی دفعہ آیا ٻیٹھا اور حضرت اتھاں خدمت کریندے رہ ڳئے۔ میں پیریں دی خدمت اچ عرض کریساں، اگر چاہندے وے، چاہندے وے سرکار دی ذات تک راضی کرݨ، تاں ول رستہ اوہو اپݨاؤ۔ تو اپݨیسے تاں اساݙے مساجد وی آباد ہوون، اساݙے مدارس وی آباد ہوون۔ اگر اے کائنی، ول اے نہ سمجھاہے جو ݙیوا پچھوں ٻلدا پئے۔ ݙیوا جڳدا پئے، جڳدا جڳدا کائنی پیا۔ میں اشارہ کرݨا چاہنداں مسئلہ کہ وݙے وݙے درباراں جیڑھے ہن، اللہ دی قسم، انہاں دے دروازے وی ݙسیندن جو عقیدت مند ہݨ نہیں، اللہ دے پیارے دے عقیدت مند ہوں وقت ہن، جیڑھا سلھ لڳی کھڑی ہے، میں دا بنیاداں ہن۔ اڄ بادشاہ وقت دا بݨاوے، ایسا درباراں نہیں بݨا سڳدا۔ حالانکہ ترقی یافتہ دور ہے، بڑا ترقی یافتہ دور ہے، مگر او درباراں نہیں بݨ سڳدا، او ایرے نہیں بݨ سڳدے، او بنیاداں نہیں بݨ سڳدا۔ میں دا عمارتاں ہی ݙسیندے کھڑن۔ جو اے جیڑھے او بادشاہ ہن، جنہیں دے بادشاہ غلام ہن، اس زمانے دے اندر انہیں دے مزارات بݨائے نے۔ اڄ ونڄ میں دے ݙیکھو، سجادہ نشین، انہیں کوں پتہ ہی کائنی کہ نماز دے فرض کتنے۔ میکوں ٻیا پتہ کائنی۔ میݙے پیر و مرشد حضور غیاث زمان دے فرزند ارجمند دلبند لخت جگر شیخ القرآن والحدیث حضرت قبلہ سید ارشد حسین شاہ صاحب قاضی دامت برکاتہم نے فرمایا، میکوں ہک وݙی گدی نے فون کیتے، اساں بڑے پریشان ہیں۔ تے کوئی وظیفہ ݙساؤ، میں انہاں کوں وظیفہ ݙسائے۔ تے میں آکھیا، تساں غوث پاک دی اولاد ہیوے، تے 11 شریف کرو چا، جو جتنا لنگر تھیسے فقراء کوں سݙیسوں، تے 11 شریف ہر مہینے چ منیسوں، تہاݙا سئیں کرم کریسن، اے تہاݙی مشکل حل تھی۔ اچھا، فوراً میں کوں پچھو، 11 والا پیر کتھوں دا ہے؟ شجرانہ صاحب، اوندے نال کوئی پتہ ہی کائنی جو محبوب سبحانی کون ہے، قندیل نورانی کون ہے، سر صمدانی کون ہے۔ اے نہیں کہ انہیں دربار والے دا قصور ہے، اے ذرا پٹڑی توں ہٹن، پٹڑی توں ہٹن۔ انہیں کوں دولت نال پیار نہ ہا، انہیں کوں مال نال پیار نہ ہا۔ تاکہ انہیں دے بارے کہیں دے دل وچ غلط گمان نہ ہووے۔ اللہ دی رحمت وسیع ہے، اگر 100 دے قاتل کوں توبہ دی نیت نہ ہووے، اللہ دے پیارے دی ہستی تک پہنچا نہیں، بخاری پاک دے درمیان۔ موت آ ڳئی۔ دوزخ والے، بہشت والے۔ جھڳڑا جی، جانا کہ 100 دا قاتل ہے۔ اوئے جیڑھا قاتل ہے، اگر موقع ݙے ݙیو، اللہ دے پیارے والے پاسے۔ اے میں آکھنے واں، بزرگ دے طرف تاں ہوسے، پہلے اساں ݙیکھوں ساݙی صورت کیویں ہے، اساݙی سیرت کیویں ہے۔ جیڑھا منبر تے آیا کھڑا ہے، اوندی صورت دی سیرت۔ شرعی مسئلہ ہے بھئی۔ مرد عورتیں والا لباس پاوے یا عورت مرد والا لباس پاوے، میرے آقا فرمایا، اوکوں جنت حرام ہے اور خدا دی لعنت۔ اللہ۔ میں پڑھدا کھڑا نا، پرچی لکھ تے ݙے ݙتی، فرمائش نہ ݙینا، اے پرچی میں لکھ تے ݙے ݙتی۔ نعت خواں صاحب، قاری صاحب، جیڑھا لباس پاتی کھڑا ہے، کہیں دی سنت کرے ادا کریندے کھڑو۔ چولا ٻیا تے سلوار ٻئی۔ حضرت فضیل بن عیاض رحمۃ اللہ تعالیٰ علیہ، اللہ اکبر۔ انہاں دی توبہ دا سبب اے ہے، آپ ڈاکے مریندے ہن، جنگلے وچ رہندے ہن، پوری ٹیم ہے۔ قافلہ پیا گزردے، قافلہ پیا گزردے۔ اللہ۔ تے فوراً ہک ٻئے کوں پیا آہدن، بھئی، ہیں جنگل وچوں بچو، بڑا ڈاکو رہندے، فضیل بن عیاض۔ مال لٹ گھنسے، مال لٹ گھنسے۔ فوراً نکلو۔ کن وچ آواز پئی ہے۔ تے دل والی دنیا تبدیل کر۔ آکھدے، اے جیڑھا بدبخت ہے، جو سارے قافلے والے زبان توں پئے نکلدے۔ توبہ دا سبب کیا بݨا؟ اللہ دی بارگاہ والے رنے، رنے۔ توبہ دا طریقہ ہے توبۃ نصوحا دا۔ جیندا حق ماری، او حق ادا کر یا اوکوں معاف کر۔ یعنی ہݨ سی اڄ عرس پاک تے آئے سے قبلہ شاہ صاحب تے، ونڄ تے مسجد ݙو رکعتاں چا پڑھوں، اس کنے کوں ہتھ لا تے ایں چا کروں، حضرت توں میکوں، سئیں میں توبہ دا کر۔ نہ، نہ۔ توبہ اے ہے، جیندا حق ݙیوݨے او ݙے۔ جیڑھا نمازاں نہیں پڑھدا رہ ڳیا، او نمازاں قضا کر۔ جیڑھا زکوٰۃاں نہیں ݙیندا، او زکوٰۃاں ݙے۔ جیڑھے روزے نہ رکھے ہن، او روزے ادا کر۔ اے ہے توبۃ نصوحا۔ اللہ نے توبہ کر، کیا ودے ہک ہک کرو اللہ واسطے، میکوں معاف کر ݙیو، میکوں معاف کر ݙیو، میں تہاݙے حق ادا کرینا، میں تہاݙے حق ادا کرینا۔ مسلمان نے معاف کر ݙتا، مگر ہک یہودی اڑ ڳیا۔ اوں آکھیا، میں تیکوں معاف نہیں کرینا، اتنا مال وی ݙے۔ اے ریت دا جیڑھا اے ٹٻہ رکھے، ریت دا ٹٻہ توں تاں اے چا کراہیں تے فلاں زمین اچ سٹ ݙے۔ ایندے بعد ول وی میری مرضی ہے، میں راضی تھیواں تے بھاویں۔ دل سوچ کے میں کیوں سارے پورا کرنے۔ اے سرکار نے فرمایا، نیت المؤمن خیر من عملہ، مومن دی نیت عمل توں بہتر ہوندی ہے۔ نیت تاں کر نا، جلے تیری میری نیت ہی نہ بݨے، ارادہ ہی نہ بݨے۔ یاد رکھ۔ اساں کول اندر ٻال پڑھاوݨ۔ میرا پتر پڑھ ویسے، میں کہ پہلے توں اے نیت ݙسا، تیری نیت۔ پہلے تاں اپݨی نیت درست کر۔ خلاصہ یہودی آکھیا، آکھے چل محنت کر، او ڄاݨے رب دی بارگاہ زمانہ جیڑھا میݙے واسطے چاہا میں چاہا۔ جلے او تھک ڳیا۔ اڄ مولا میں کوں تاں نہیں چلنا۔ اللہ نے رات دی اندھاری بھیجی۔ ٻئے پاسے کݙاہیں نہیں، ہوں توں دے ٻاہروں تاں پھرݨ کھڑی ہے، سویلے تاں ݙیکھے ریت دا ذرہ ہے۔ ول تاں دل پختہ تھئے نا، دل تاں ول پکا تھئے نا، جو اتنا کرم چا کیتے، تھوڑا جیہا میں توبہ کیتی، اوندے نال وعدہ کیتے۔ اے یہودی کنوں، یہودی آ، تیں شرط لاتی، میں پوری کر ݙتی۔ جی آکھ میری ٻئی شرط وی ہے۔ او ونڄ پیا میݙا سراݨے، او سراݨے تلے جیڑھی شے رکھی ہے، او چا آ، ول وی میݙی مرضی ہے، میں راضی تھیواں تے بھاویں نہ تھیواں۔ سراݨے تلے ڳئے، کیا ݙیکھے؟ سونے دی ݙلٹی رکھی، وݙا ݙل، بڑا بھورا سونا چاہیے، اے گھنو سے۔ او آکھے، اے وی قبول کر، قدماں تے ڈھے پئے۔ فرمایا، پہلے میکوں کلمہ پڑھا، میکوں کلمہ پڑھا۔ فرمایا، وجہ کیا ہے، راز کیا ہے؟ فرمایا، میں پڑھیا ہاں، مسلماناں دا ولی اوہو ہوسے، ہوسے مٹی، ہتھ اچ پیسے، بݨ ویسے سونا۔ میں او ݙیکھ گھدے، میں تیݙی او کرامت ݙیکھ گھدے، میکوں کلمہ پڑھا۔ ول ڳیا حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی بارگاہ عالیہ اچ، میں کنے ونڄ تے پڑھیا۔ ول کیا ہا، وقت دا محدث بݨیا، وقت دا امام بݨیا۔ ہک کتاب آنی، ونڄ تے کتاباں پڑھ تے ݙیکھو، جیں کوں پچھو، آکھن، اے فضیل بن عیاض رجل صالح، رجل ثقۃ۔ اے اوندے بارے نظریات ہن۔ انہیں محفلیں وچ آوݨ دا مقصد ایہو نہیں صرف لنگر کھاوݨ ہے۔ تبدیلی آوے، تبدیلی آوے۔ بے نماز سے نماز پڑھݨ دی، زکوٰۃ نہیں ݙیندے، زکوٰۃ ݙیوݨ دا وعدہ کر گھنوں، کہیں دا حق مارے سے۔ دربار والے ایویں نہیں، اللہ دی قسم نہیں ݙیندے۔ اللہ رسول کوں راضی کیتے۔ تمہارا تک پہلے حدیث مختصر سݨاواں تے اختتام کروں۔ اساں نماز پڑھی کروں، تساں نماز پڑھائے۔ سݨیندا پیا سئیں، سݨیندا پیا سئیں، ولا اختتام کریندا سئیں۔ کافی دیر توں ٻیٹھے، اللہ دے پیارے، ٹھیک ہے نا جناب؟ جیڑھا خرید کرݨ والا گھڑا نکلا، وݙا سارا سونے۔ آپاں تاں آکھوں نا جی، واہ واہ، رب ݙیوا ݙتے۔ چا تے سر تے چا رکھیس۔ او ویچݨ والے کنے پہنچ کے میرے آقا پئے فرمیندے، بخاری مسلم دی۔ علامہ قبلہ فیضی صاحب رحمۃ اللہ فرمیندے ہن، ݙرو تاں ہا، ڈرکول تاں ہا، اساں تاں مربے مربے پی ونڄوں، ݙکار نہیں آندا۔ ہاضمے تاں ہے۔ ہاضمے، وݙے وݙے ہاضمے۔ اساݙے علاقے دا ہک وݙی، میں بلا نہیں آہدا، ہا صحیح آ۔ ہک ٻڈھڑی ڳئی ہے آخری عمر وچ۔ ونڄ آکھیس، میݙا ہک وگھا کھا ڳئی، میݙا یتیم بیٹا ای، قیامت دے ݙیہاڑے ہݨ مرݨ دے نیڑے لڳا ٻیٹھی۔ رب دی بارگاہ عالیہ اچ اوساں، فریاد کریساں، تیݙا گریبان پکڑ کرہیں تے رب دی بارگاہ اچ پیش کریساں۔ اڳوں سردار صاحب پئے آہدن، ہݨ گھنن اگر کوئی ٻیٹھا ہوئے، ہݨ کھل تے پیا آہدے، مجمع لڳا پیا نا سرداریں کنے، اللہ انہاں دے دیرے توں بچاوے۔ میں تاں آہداں سارے کنوں کل ہݨ سارے آئے وڑ، اللہ پٹواریں کنوں بچواوے، اللہ انہاں دے ٻئے تلو رکھے انہاں کنوں بچاوے، اللہ وکیلیں کنوں بچاوے، اللہ وکیلیں دے منشیں کنوں بچاوے، اللہ ججیں کنوں بچاوے، او میرے لیڈر میڈر ہوندن، اللہ انہاں کنوں بچاوے، اللہ انہاں ڈاکٹریں کنوں بچاوے، جیڑھے انہاں دے راکھویں ہوندن انہاں کنوں بچاوے۔ انہیں وݙیریں دے دیریں کنوں بچاوے، اللہ اپݨا گھر ݙتا۔ میں دعا تاں میں چنڳی ٻیٹھا کریں۔ تیݙی ہݨ مرضی ہے، توں میکوں محسوس ٻیٹھا کیتا ہوئے، توں ناشتہ اتھاں چنڳا ملدے۔ او والا علیحدہ میݙا پورا موضوع ہے، میں ݙسیساں قرآن پاک نال اللہ دا قرآن آہدا کیا ہے۔ ظالمیں کنے جیڑھے پاسے قرآن آہدے ظالم تے لعنت، جیڑھے ہوندے تے لعنت وسدے، تیݙا حصہ تیکوں ملسی۔ کیا آہدے ٻڈھڑی کوں؟ کھل تے۔ اوئے ماں، اے کیسی ڳالھ تے کہندے قیامت والے ݙیہاڑے میکوں آن پکڑیسیں۔ اوئے تیݙا تاں ہک وگھا کھادے، میکوں پکڑݨ والے اتنا ہوسن، ٻڈھڑی توں تاں درمیان اچ لتڑیج ویسیں۔ چلو ہݨ تاں میں تہاݙے مطابق ڳالھ کیتی۔ میں تاں وݙے وݙے دا بھرائی پیتی ٻیٹھا ہاں، مربے کھادی ٻیٹھا ہاں۔ توں ٻڈھڑی میں تک ہوݨے کمبدی ودی ہے، کمبدی ٻڈھڑی میں کنے پہنچ سڳسے؟ حالانکہ ایسا جملہ آکھݨ کفریہ جملہ۔ اور رب دی بارگاہ آلے دے بارے تے فوراً کوئی جواب پیا ݙیندے، اے کفریہ کلمہ ہے۔ سر تے چا تے سبحان اللہ، روڑا۔ ویچݨ آ کے لڳے، اوئے میرے نال تاں وݙی زیادتی۔ میں زمین گھدی ہم، سونا تاں کائنا گھدا۔ اللہ دی قسم ہوئی متقی ہاں، اللہ دے ݙر والا ہاں۔ فرمایا جو اے میکوں کوئی پتہ کائنی، میں زمین ہی ویچ ݙتی ہم، جو کجھ ایندے وچ ہا، اوہی تیݙا۔ ہݨ تاں آکھ ݙتا، تکڑا کائن۔ میں رب دی بارگاہ آلے جواب، میں زمین دے پیسے ݙتے ہم۔ اے سونا جیڑھا ہے، جیڑھا دلاں تے کھڑا ہے، میں ایندے پیسے تاں نہ ݙتے ہم۔ تکرار تھئے، نہ ویچݨ والا گھندے، نہ خرید کرݨ والا ہے۔ اعمالکم عمالکم، جیجھے تہاݙے عمل ہوسن، حاکم وی اوجھے آسن، سردار وی اوجھے ہوسن، گودے وی اوجھے ہوسن۔ سرکار فرمایا، جج کنے ڳن، حاکم کنے ڳن، جیڑھے ونڄ تے سݨائے نے، اوں ݙٹھے، نہ ویچݨ والا چیندے، نہ گھنݨ والا، اے میݙی وچ نہ فٹ کر۔ اڄ آلا ہوا تاں اگر چونڈے تے رکھی ونڄ۔ اوں آکھیا تے میݙی ڳچی فٹ کریں تے میں رب دی بارگاہ جواب۔ اے جئیں سوہݨے دا کلمہ پڑھے سے، او سوہݨا متقین دی صفت پیا ݙسیندے، جنہاں دے دل وچ ݙر ہے۔ فوراً پچھدے، اچھا اولاد ہے؟ ہک نے آکھیا، میرا بیٹا جوان، یا میری بیٹی جوان۔ فرمایا، میݙا فیصلہ ایویں ہے، انہیں دا چا کرو نکاح، ایہو سوہݨا ہݨ تے ختم۔ اے میں تقوی دی بنیاد ٻدھی ہے، متقی دی۔ اللہ تعالیٰ نے سورۃ بقرہ دے اندر ایہو فرمایا، ھدی للمتقین۔ اے قرآن ہدایت ݙیسے متقین کوں، یعنی فائدہ تاں اٹھیسن قرآن کنوں، جنہیں کنے تقوی والی نعمت ہوسے۔ قرآن ہنہیں واسطے ہادی ہے، رہبر ہے، اوہے قرآن پاک کنوں فائدہ اٹھیسن۔ ایہو میں ٻیا تاں نہیں۔ پڑھدا رہ ونڄاں، الأخلاء یومئذ بعضهم لبعض عدو إلا المتقین۔ اللہ فرماندا ہے، تیرے یار، اخلاء خلیل دی جمع ہے، یومئذ اوں ݙیہاڑے، کیا ہوسن؟ عدو۔ او دشمن ہوسن ہی۔ تے کہیں دی یاری پکڑسے؟ فرمایا متقین دی۔ ایتھی پکڑسی، اوتھی پکڑ۔ اللہ واسطے، آپاں وعظ تقریر ہیں واسطے ایسے فقیر سمیت جیندے اندر کوتاہیاں ہن، کمیاں ہن۔ میں اپݨے کوں آہداں، حافظے کوں آہداں، قاری کوں، میں اپݨے آپ کوں آہداں، مولویا جتھاں وعظ کرݨا ہووے، اتھاں تاں بڑا تیکوں شوق نہ، ایݙے تپ چڑھدی جے طالب علم پڑھݨ دی خاطر۔ اڄ تے میں ساری رات دا جڳارا رہ ڳئے۔ ٹھیک ہے نا جناب؟ پیو کوں نہ ݙسائے۔ ٹھیک ہے نا جناب؟ اساݙے وی، انہیں دے وی، جیڑھا اے کم کریندے۔ اڄ میں کنے بندہ گھن آئے، او میں ݙسیندا نہیں، مدرسے نہیں ݙسیندا، کیڑھے کیڑھے پڑھدا رہ ڳئے۔ میں بچے کوں پچھے، میرا پتر منزل آندی؟ استاد جی، کوڑ نہ مارا، منزل نہیں آندی۔ میں کہے، ہاں، سردار صاحب سوکھے سال پڑھے، اکھے 10 سال پڑھدا رہ ڳئے، میں کہے تیرے سامݨے ٻیٹھا۔ انہاں دے بارے تساں آکھیا نا، قرآن پڑھاوݨا ہے تاں انہاں کنے پڑھاؤ۔ اور جو میں تہاکوں ݙکھا سڳدا، انہاں دے پڑھے ہوئے ݙکھا سڳدا۔ اے جیڑھی ہوا کھلی ہے، او نمبری والی، سارے پئے کھاندے۔ قرآن دے اولے، دین دے اولے، مسجد دے اولے، مدرسے دے اولے، یتیمیں دے اولے۔ لیکن پیسہ چند ݙیہاڑے دے، انجام خراب۔ میری دعا ہے اللہ تعالیٰ خالق و مالک، اے سوہݨی محفل، نورانی محفل، اگر کوئی ڳالھ میں کنوں سبقت لسان تھی، اللہ تعالیٰ معاف فرما ݙیوے، اللہ تعالیٰ معاف فرما ݙیوے، اللہ تعالیٰ اساں سارے دی حاضری قبول و منظور فرماوے۔ آمین، آمین، وما علی الا البلاغ المبین۔ حضرات گرامی، میرے سوہݨے مرشد دوست ہیں کہ خوش سوہݨا۔ الاؤ تاں سہی۔ جیڑھے ناراض ہو نا، جیڑھے خوش ہو، ہتھ کھڑے کرو۔ میں قبلہ حضور سیدی وساݨہ دی، صاحب دربار دی اڄ جیڑھی مسجد ہے، ہیندے واسطے ہݨ ایندی ویل گھنݨ چاہناں۔ اینوں کیڑھا خوش قسمت ہے، 100، 50، 200 والا۔ کیا جیب ہلݨ پئے ویندی ہے۔ خود مراد تھی 100 روپیہ ݙے ݙے۔ میں پاک دربار دے واسطے لے کے ٹر ڳیا۔